FM. الكلمة ليك. اليوم في Cap Culture باش نحكيو santé, parce que ماك تعرف sport, ça fait partie de la santé. Donc اليوم باش نحكيو بسكليت. مستانس باسكل انت؟ اي. تحب البسكليت؟ اي, انا وين وروبي. تبسكل؟ نحب البسكليت. وين تبسكل؟ بحذا الدار. لا, انت كنت تحكي لي, donc ماذا بيا السادة المستمعين يسمعوا نزار كيفاش يبسكل وكيفاش يروح وقت اللي يبسكل. اي voilà, السلسلة ديما ديما تتنحى, نعاود نرجع ونقعد هكاك. وكل نجمه هذيك اللي تزيد نجمه تصغرها, voilà. قطبيه نجم نرجع donc فيها. تروح يديك كلهم محمين باللكحل. الله غالب. نحب نقول لكم اللي نزار يبسكل في كرتاج. اللي ديما معناها انت تمانيك عليه خاطر نحكي بالفرنسي, راك تبسكل في كرتاج. لا, عمري ما قلت لك حتى شيء على المنزل بس. حاضر معنا اليوم سي سليم اسماعيل, donc responsable événementiel et marketing promotionnel de l'événement Hammamet Vélo 2016. مرحبا بك سيدي. بك يعيشك, مرحبا بك ومرحبا بالمستمعين Cap FM. مرحبا. Donc voilà, on est très content de vous recevoir اليوم. اليوم باش نحكيو صحة, باش نتنفسوا شوية شوية, نحكيو على البسكليت. شوية. Voilà, شوية. شوية. انا فاهمه علاش انت تبدا تستنى في Cap Culture, يبدا قاعد راهو ما يعمل في حتى شيء, يبدا يستنى لي فيها في لا الدوره. لا, راني ساكت باش connecté وانت تتكلم. Donc سي سليم, كان تحكي لنا على l'événement هذا. Justement, c'est un événement اللي معناها c'était l'occasion de créer un événement puisque on a créé le club Hammamet Vélo depuis 2 ans. C'est un club composé de 35 adhérents. Bien sûr, هذوما c'est les adhérents compétiteurs اللي يشاركوا في les compétitions مع la Fédération tunisienne de vélo, de cyclisme plutôt. وقلنا علاش لا c'est ندخلوا dans le cadre نتاع ال fédération ونعملوا un événement qui marque Hammamet و qui marque la région de Hammamet, intégrer justement العباد اللي تسكن في حمامات, puisque c'est une région très riche en nature, en parcours نتاع مش واحد نجم يعمل VTT ويعمل vélo en général. Donc كيف تفسر لنا الساعة شنو الفرق ما بين faire du vélo normal et ال VTT؟ Bien sûr, le VTT, c'est البسكليت اللي تطلع في tout terrain, tout chemin, تطلع في الجبل, تطلع في الكياس, partout تمشي معناتها. Et le vélo classique, هو اللي يعمل في نزار. Exactement, le vélo classique, c'est la route. كياس عادي. كياس عادي, tout à fait. Donc, Hammamet Vélo, c'est spécialisé surtout في le VTT. Des parcours un peu dans la région, جبل. وين مثلا؟ فما جبل حمامات juste derrière, فما المزيرعه, فما حمام بنت جديدي, نمشيو حتى Port-au-Prince, Cap Fartasse, donc dans toute la région du Cap Bon, mais aussi on participe في les compétitions اللي يصيروا في تونس, que ce soit بنزرت, سوسه, باجه, عين دراهم, un peu partout. معناها les compétiteurs نتاعنا, Hammamet Vélo عندها 8 champions et vice-champions de Tunisie, toutes catégories confondues, معناها من ال minimes حتى les vétérans. On participe كما قلنا في les compétitions de VTT, mais aussi في les compétitions de triathlon يصيروا في صفاقس, يصيروا في حمامات, في غار الملح. و on a eu l'occasion باش نبعثوا des compétiteurs à l'étranger, que ce soit en France, en Italie ولا حتى في مصر في الغردقة. Donc عندنا سي ذاكر الجبسي اللي il a fait deuxième en Afrique et troisième dans le monde في ال compétition تاع الغردقة. Donc والجامعة هذيا معناتها عندهاش دعم par ما نعرفش انا جهة معينه, c'est des privés, شكون؟ دعم قليل ياسر معناها نتاع جامعه ال VTT, donc نعملوا برشا على les sponsors. تو في l'événement هذايا معناتها فما خدمة كبيرة قاعدة تصير, contact مع les sponsors, que ce soit société privée ولا les hommes d'affaires de tout le pays. معناها قاعدين ندقوا على البيبان الكل باش نحاولوا نلموا. تلقاو تجاوب؟ والله فما تجاوب خاطر le cyclisme, le vélo en général, c'est un sport accessible à tout le monde. C'est pas pour une catégorie bien déterminée. Tous les âges, toutes les catégories sociales. يعني اليوم sponsor رجل اعمال كي تقترح عليه مشروع كيما هكا ما يترددش في القبول، ما يترددش باش يفهم، يحاول يفهم le contexte و généralement ما يترددوش، surtout اللي يشوفوا اللي فما تاع résultat، فما championnat معناتها موجودة sous la fédération. اليوم في الحمامات، مش حمامات برك، نعيشوا في crise كبيرة كبيرة برشا وازمة سياحية خانقه اثرت على الناس الكل. اثرت على القطاعات الكل. اليوم اللي تقدم فيه سيادتك مع المتعاونين معاك، شنو نجم يقدم اليوم الحمامات؟ شنو نجم يقدم هكا للتصويره بتاع الحمامات؟ خاطر عباد تعرف حمامات بحر، حمامات باش نمشي نسهر في الليل. اللي تقدموا سيادتك نوع اخر وحلو زاد. هي الفكرة نتاعنا زاد باش تكون l'action نتاعنا هذه حمامات vélo challenge international. معناتها déjà بدينا en contact مع des clubs à l'étranger, que ce soit فرنسا، ايطاليا، المغرب، الجزائر، un peu partout dans le monde, justement باش نحاولوا نستقطبوا معناها des coureurs من les villes هذوما. في ال plan média زاد كيف كيف، on a contacté les revues spécialisées, les magazines اللي خاصين بال VTT باش نعملوا insertion على l'événement نتاعنا هذا pour le rendre international, justement باش نحاولوا نعرفوا اكثر اللي حمامات راهي ماهيش شط و discothèque هكا، هو راهي فما la possibilité باش نعملوا sport و la région elle est riche et elle s'apprête pour ce genre. اليوم اللي يسمع فينا كيفاش نجم يجي؟ كيفاش نجم يعمل؟ ثم site، ثم تليفونات؟ site. اي واحد؟ ثم شروط؟ ما ثم شروط؟ ما ثماش شروط. احنا حب فما la partie compétition pour العباد اللي pour les professionnels. pour les professionnels اللي تشارك في ال championnat وال coupe نتاع تونس، mais aussi l'événement محلول pour tout le monde, c'est les amateurs justement, حتى pour les معناتها tout âge, à partir de 13 ans, en famille نجموا يجيو، معناها الكل يشاركوا في. ينجم يشاركوا. من وقت لوقت؟ La journée نتاع l'action هذه sera le 27 مارس 2016 ان شاء الله. معناتها باش تصير في ال golf Citrus حمامات و à partir de 8h du matin jusqu'à 13h normalement la remise des trophées. Voilà. وفما امكانية نتاع Vas-y, vas-y, vas-y. فما امكانية نتاع معناها تاخذوا في عاتقكم l'entraînement نتاع صغير مثلا يحب ملي هو صغير il fait du vélo وبعد يكبر يحب يولي هو professionnel ويشارك في des compétitions؟ Alors le fait باش تولي membre adhérent نتاع حمامات vélo, justement c'est une équipe qui encadre justement les jeunes من ال bas âge à partir de 13 14 ans، و chaque dimanche معناتها فما des sorties في ال région. On choisit généralement la veille la sortie فين، والناس الكل ils peuvent participer. فما numéro téléphone؟ Alors téléphone 27 263 775. Sinon فما le site web hamametvélo.com. وعندكم page Facebook؟ Page Facebook كيف كيف، حمامات vélo. ولا حمامة vélo.com ولا حمامة vélo على الفيسبوك ولا 27 263 775، voilà، كان مانيش غلط. وهذايا تو من بعد تلقاوه وقت اللي نهبطوا الفيديو، تلقاو les coordonnées نتاع l'événement هذا. Voilà، وان شاء الله نكونوا معاكم. مرحبا بكم. Normalement نزار تلقاه من الاول. انا cycliste باش نصالح. هو والسلسله. انا والسلسله. شكرا لك سي اسماعيل. شكرا لك سي سليم. شكرا لك اللي كنت بحذانا. دعوه لكم الناس الكل باش تعملوا شوية شوية دوره. دبابز الماء اكيد موجوده. الامور واضحه. وكي جول في دبوسه الماء، عرفتوا النادي. انا نحب الدبوزه، الدبوزه هذيك محلاها. Boisson énergétique. عندي دبوزه في الدار. نعم. Voilà، تاع هذيك. في بالي بك. Voilà، على عاتق برشا. حبيت نقول كلمة قبل ما نزار معناتها il perd conscience في دو. حبيت نقول سامحوني، معناتها انا العربية اللي عندي. انا غلطت، مش من انا غلطت. حبيت نقول على عاتقكم، يا اخي قلت في عاتقكم. يا اخي نزار تو باش يعدي بها نهار كامل. مالا نعطيك انا une autre raison باش تضحك نزار. تفكروا l'accent circonflexe و l'épithète و permaflexe الاخر؟ يرحمهم apparemment. هذوكم الله يرحمهم يا نزار، هذوكم بالحق d'ici peu راهم باش يتنحاو يا جماعه. يا اللي تعقدتوا بك l'accent circonflexe وبك ال tiret ودرا شنو وبال l'accent grave و l'accent aigu و oignon. شكون يعرف يكتب oignon؟ حياتنا الكل واحنا نغلطوا في oignon. حياتنا كلها oignon déjà. Eh ben oignon باش يتنحى الجي، وراكم باش يا توانسة يا اللي حذبوكم. لا، ثم الجي والجي زاد هذيك. صحيح، يا اللي عذبوكم بال orthographe، راهو l'orthographe باش يولي ساهل على الاخر d'ici très très peu. Voilà، على العاتق بتاعكم برشا. في عاتقكم. Voilà، نمشي للموسيقى نرجع شوية خير، ما تبعدوا. شكرا لك سليم. Cap FM، الكلمة ليك.